السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا ٹاپک رزق کی بندش کے حوالے سے ہے۔ کافی کومنٹ آ رہے ہیں کہ ہم رزق کی بندش کی وجہ سے کافی پریشان ہیں، ہمیں کوئی ایسا وظیفہ یا رقیہ بتایا جائے جس سے ہمارے کاروباری معاملات میں بہتری آ جائے اور ہمارا کاروباری مسئلہ حل ہو جائے۔ تو دیکھیں، کاروبار کا تعلق دین سے ہے، حلال کمائی سے ہے۔ جتنا زیادہ آپ اللہ کے قریب ہوں گے اتنا زیادہ آپ کے مال میں اللہ برکت عطا فرمائے گا۔ یہاں ایک وقت کی نماز نہیں پڑھی جاتی اور ہماری چاہت ہوتی ہے کہ اللہ رب العالمین ہمیں بے نیاز کر دے، بہت زیادہ عطا کر دے، تو ایسا نہیں ہے۔ ہم اللہ کے بندے ہیں، اللہ رب العالمین کی عبادت میں ہمارا وقت گزرنا چاہیے جتنا ہو سکے۔ جب ہم اللہ کو اپنا وقت دیں گے تو اللہ رب العالمین ہماری تمام ضروریات پوری کرے گا۔ انسان ہی تھے بنی اسرائیل بھی، لیکن ان کا کام تھا اللہ کی عبادت کرنا۔ اللہ رب العالمین جنت سے کھانے نازل کرتا تھا، من اور سلوہ اترتا تھا، لیکن انہوں نے ناشکری کری۔ من بقلہا وقثائہا وفومہا وعدسہا وبصلہا۔ اللہ رب العالمین سے کہا پیاز چاہیے، لہسن چاہیے، دال چاہیے، گندم چاہیے۔ اللہ رب العالمین فرماتا اتستبدلون الذی هو ادنی بالذی هو خیر۔ ادنا چیز کو اچھی چیز کے اوپر تم فوقیت دیتے ہو، تبدیل کرتے ہو۔ تو میرے بھائی، سب سے بہترین رزق حلال کا رزق ہے، اور حلال کا رزق اس شخص کو نصیب ہوتا ہے جو اللہ کا قرب حاصل کرتا ہے، کیونکہ اللہ کے قریب ہوگا تو اس کے دل میں اللہ کا ڈر ہوگا تو وہ حرام کمائی سے بچے گا۔ سب سے پہلے آپ نے اللہ کی عبادت میں اپنے وقت کو زیادہ سے زیادہ گزارنا ہے، اور جو رقیہ ہم ریکارڈ کریں گے اس رقیے کو سننا ہے، اور جو عمل بتائے جائیں گے ان عملوں پر آپ نے زندگی کو گزارنا ہے۔ انشاءاللہ اللہ کی توفیق سے مال کی فراوانی بھی ہوگی اور اس میں کبھی کمی نہیں آئے گی انشاءاللہ اللہ کی توفیق سے۔ کرنا یہ ہے کہ آپ نے روزانہ صبح شام 10 دفعہ درود شریف کو پڑھنا ہے۔ 10 دفعہ آپ نے اس دعا کو پڑھنا ہے، اللہم اکفنی بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اور اسی طرح 10 دفعہ آپ نے درود شریف کو پڑھنا ہے، 10 دفعہ درود شریف پڑھنا ہے، اور اس کے بعد آپ نے اس دعا کو 10 دفعہ پڑھنا ہے، اللہم انی اعوذ بک من الہم والحزن والعجز والکسل والجبن والبخل وضلع الدین وغلبۃ الرجال۔ ایک حدیث میں آیا وقہر الرجال۔ یہ دعائیں ہم انشاءاللہ اسکرین پر بھی چلائیں گے، اور آپ حصن المسلم نام کی کتاب آتی ہے، اس کتاب میں یہ دعائیں موجود ہیں۔ اس کے علاوہ آپ نے پڑھنا ہے استغفر اللہ الذی لا الہ الا هو واتوب الیہ۔ یہ آپ نے 100 دفعہ پڑھنا ہے۔ پھر آپ نے 10 دفعہ پڑھنا ہے یا حی یا قیوم برحمتک استغیث۔ یہ آپ نے 10 دفعہ پڑھنا ہے۔ ان تمام اعمال کو آپ نے کرنا ہے انشاءاللہ۔ اس کے بعد جب صبح شام کے اذکار میں ان چیزوں کو آپ نے شامل کرنا ہے، اس کے بعد آپ نے دن میں 2 دفعہ 3 دفعہ کم از کم اس رقیے کو سننا ہے، توجہ کے ساتھ آنکھیں بند کر کے۔ انشاءاللہ آپ کا کاروباری معاملہ جو ہے وہ اللہ کے حکم سے بہت جلد حل ہو جائے گا انشاءاللہ۔
कामिल यकीन के साथ, तवज्जो के साथ सुनना है। इंशाअल्लाह दुआ भी करते हैं कि अल्लाह जिनके यहाँ रोज़ी की कमी है या अल्लाह उनके यहाँ रोज़ी की फरावानी अता फरमा, हलाल का रिज़्क़ अता फरमा, या अल्लाह उन्हें अपना बरगज़ीदा बंदा बना दे, नेक इबादत गुजार बंदा बना दे, आमीन। तो जो सुनना चाहता है बावज़ू हो जाए, बावज़ू होकर इस रुक़िये को तवज्जो के साथ बिस्मिल्लाह पढ़कर आँखें बंद कर कर इस रुक़िये को सुनना है इंशाअल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तक़ीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन, आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिक, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिक, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिका अन हरामिक वअग़निनी बिफ़ज़लिका अम्मन सिवाक, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिका अन हरामिक वअग़निनी बिफ़ज़लिका अम्मन सिवाक, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिक अन हरामिक वअग़निनी बिफ़ज़लिका अम्मन सिवाक, अल्लाहुम्मा अक्फिनी बिहलालिक अन हरामिक वअग़निनी बिफ़ज़लिका अम्मन सिवाक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसल वल बुख़्लि वल जुब्नि व दलअid दैन व ग़लबतिर रिजाल, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल अज्ज़ि वल कसल, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसल वल बुख़्लि वल जुब्नि व दलअid दैन व ग़लबतिर रिजाल, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसल वल बुख़्लि वल जुब्नि व दलअid दैन व ग़लबतिर रिजाल, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद, अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, वइज़ा रअव तिजारतन अव लहवन इंफ़ज़्ज़ू इलैहा वतरकूका क़ाइमा, वइज़ा रअव तिजारतन अव लहवन इंफ़ज़्ज़ू इलैहा वतरकूका क़ाइमा, क़ुल मा इंदल्लाहि ख़ैरुम मिनल लह्वी व मिनत तिजारह वल्लाहु ख़ैरुर राज़िक़ीन,
وابتغوا من فضل الله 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 يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث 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 أعوذ بالله من الشيطان الرجيم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء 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 والله ذو الفضل العظيم والله ذو الفضل العظيم والله ذو الفضل العظيم أعوذ بالله من الشيطان الرجيم زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب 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 أعوذ بالله من الشيطان الرجيم وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله يؤتي ملكه من يشاء والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم
والله يؤتي ملكه من يشاء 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 والله واسع عليم. أعوذ بالله من الشيطان الرجيم. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. أعوذ بالله من الشيطان الرجيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتضل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتضل ما تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتضل من تشاء بيدك الخير بيدك الخير بيدك الخير بيدك الخير بيدك الخير بيدك الخير बियदिक अल खैर बियदिक अल खैर। या अल्लाह तमाम खैर तेरे हाथ में है। या अल्लाह जितने भी परेशान हाल हैं, कारोबारी मामले में या अल्लाह परेशान है, माली हालात की वजह से परेशान है, या अल्लाह तमाम खैर तेरे हाथ में है। या अल्लाह इनके ऊपर खैर नाजिल फरमा। या अल्लाह तमाम खैर नाजिल फरमा दे। या अल्लाह जितने भी मुसलमान भाई जहां कहीं भी कारोबारी मामले की वजह से परेशान है, या अल्लाह शयातीनी शरारत की वजह से, या अल्लाह तेरी तरफ से अगर परेशानी है, या अल्लाह तू उनके ऊपर रहम फरमा। या अल्लाह तू इन पर करम फरमा। या अल्लाह तू इनके ऊपर अपना रहम और करम फरमा। या अल्लाह इनके कारोबारी मामलात में आसानियां पैदा फरमा। या अल्लाह शयातीन के शुरूर को तोड़ दे। या अल्लाह इनके अमलों को बातिल कर दे। या अल्लाह इनके कारोबारों को खोल दे। या अल्लाह इनके कारोबार को चार चांद लगा दे। या अल्लाह माली हालात और माली तंगदस्ती को दूर फरमा। बियदिकल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। बियदिकल खैर इन्नका अला कुल्ली शैइन कदीर। أعوذ بالله من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المهراب وجد عندها رزقا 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 وجد عندها رزقا. قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله قالت هو من عند الله قال
قالت هو من عند الله قالت هو من عند الله. ये सब अल्लाह की तरफ से है. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. إن الله يرزق من يشاء بغير حساب. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض. للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله. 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 إن الله كان بكل شيء عليما. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تقتلوا أولادكم من إملاق. نحن نرزقكم وإياهم. ولا تقتلوا أولادكم من إملاق. نحن نرزقكم وإياهم. ولا تقتلوا أولادكم من إملاق. ولا تقتلوا أولادكم من إملاق. نحن نرزقكم وإياهم. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الأنعام حملة وفرشا. كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. كلوا مما رزقكم الله. كلوا مما رزقكم الله. كلوا مما رزقكم الله. كلوا مما رزقكم الله. كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. ومن يتق الله يجعل له مخرجا. ومن يتق الله يجعل له مخرجا. ومن يتق الله يجعل له مخرجا. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. ومن يرزقه من حيث لا يحتسب. ومن يرزقه من حيث لا يحتسب. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. أعوذ بالله من الشيطان الرجيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا وفي الآخرة إلا متاع.
الله يبسط الرزق لمن يشاء ويقدر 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 وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع أعوذ بالله من الشيطان الرجيم أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أو أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم صادقين ومن يرزقكم من السماء والأرض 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 أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمله فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم مقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما يا أيها الذين آمنوا لا تأكلوا أموال اليتامى لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما أعوذ بالله من الشيطان الرجيم ويل لكل همزة لمزة
ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده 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 يحسب أن ماله أخلده كلا لينبغن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. أعوذ بالله من الشيطان الرجيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يافكون فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 وبطل ما كانوا يعملون وبطل ما كانوا يعملون وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. أعوذ بالله من الشيطان الرجيم. واضرب لهم مثل الرجلين جعلنا لأهدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالها نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا. قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا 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 ولا أشرك بربي أحدا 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 ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا. أعوذ بالله من الشيطان الرجيم. عن كذا مال وبنين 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 أن كان ذا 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 مال وبنين ما أغنى عنه ماله وما كسب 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 ما أغنى عنه ماله وما كسب. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان. أعوذ بالله من الشيطان الرجيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى يؤتيك ربك فترضى يؤتيك ربك فترضى يؤتيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.